السلام علیکم my dear viewers, listeners, میرے فیس بک کے فرینڈ، کیسے ہیں آپ سب لوگ؟ جناب، ہم جا رہے ہیں ڈیرہ غازی خان، اور ڈیرہ غازی خان آج ہے جناب جھوک سرائیکی میلہ، اور جھوک سرائیکی میلے میں جناب میرے ذمہ داری میں تھی صوبیہ، اور میں لے کے جا رہی ہوں صوبیہ کو اپنے ساتھ جھوک میلہ اٹینڈ کرنے کے لیے۔ اور جناب، آپ کو بتاتی چلوں کہ میری ماشاءاللہ، ماشاءاللہ آج کے دن تک تین کتابیں پبلش ہو کے آ چکی ہیں، دسمبر، جنوری اور فروری، 3 مہینے میں تین کتابیں۔ میٹر زیادہ ہو تو پھر کتابیں بھی اسی طرح دھڑا دھڑ آتی ہیں۔ بڑے عرصے سے جناب یہ میٹیریل سنبھال کے رکھا ہوا تھا، کئی سال گزر گئے۔ تو دھریجہ سئیں، ظہور دھریجہ میرے بھائی، انہیں آکھے سئیں، ولا تساں دیر کیتی ہے، ݙیو میٹیریل، تہاݙے کتاباں چھاپوں۔ تو جناب سوہݨا، انہاں نے کتاباں چھاپے۔ تریجھی کتاب میکوں ہݨے ݙتی نے، میں تہاکوں ݙکھاواں چا اپݨے کتاباں دے شکلاں، جیڑھے کہ میرے کولوں ماشاءاللہ چھپ کے آ ڳئے۔ جناب، اے ݙیہدے پئے وے، اے ہیوے وچھڑے یار جو آئے ہوسن، گیتاں دی کتاب ہے جناب۔ اے یقیناً تساں پڑھسو، تہاݙے ہتھ اچ ہوسی، جھوک میلے تے کتاب تقسیم تھیسی۔ ݙوجھی کتاب ݙکھا پئی صوبیہ، تے جیڑھی کہ تریجھی کتاب اڄ انہاں نے ݙتی ہے میکوں، اے سکے پتراں دا ݙسکار جناب، اے آ ڳئی ہے افسانے دی کتاب۔ میرے سارے فرینڈز، میرے ویورز خوش تھیوو، جو کجھ میں لکھے اڄ توݨی اپݨے وسیب دے کیتے، وسیب کوں دان کریندی پیاں۔ سکے پتراں دا ݙسکار، ٹائٹل توں تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی کہ ایں ٹائٹل دے وچ کیا تہاکوں محسوس تھیوے۔ سکے پتر، جی ہا، اے تریمت جیڑھی سکے پتریں دے شور دی کار ساری زندگی ݙسکیاں اچ گزار ݙیندی ہے، اوندا کوئی ولی وارث نہیں بݨدا۔ تے اے جناب سکے پتراں دا ݙسکار ضرور پڑھسو، تہاکوں ایندے اچ افسانے، ہر گھر دی کہاݨی تہاکوں ملسی، ہر عورت دی کہاݨی ملسی۔ تساں پڑھسو تے تہاکوں ایویں محسوس تھیسی جیویں اے کہاݨی اساݙے گھر دی ہے۔ جناب، تریجھی کتاب امید تے آس دی کتاب جناب دھریجہ صاحب نے سویرے سویرے میکوں ݙتی ہے، سوہݨا ٹائٹل، اور جیڑھا کہ دھریجہ صاحب دے ہتھ اچ اے کتاب رضوانہ تبسم درانی، ولسی انت بہار۔ اے جناب تریجھی میری کتاب، اے ݙیکھو جناب، اے ہے ہکو وقت سدا نی رہندا، مکسی غم دی رین، دل دا مونجھا پھل کھڑ پوسی، ولسی انت بہار تے پھیرا پیسی یار۔ جناب، آؤ جناب، ہݨ سݨدے سے صوبیہ کولوں اے سوہݨا جیہا ڳاوݨا، آؤ۔